ሻሎም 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 ኣብ ርሑቕን ቀረባን ኮንኩም መደብ ንኣፍልጦ ትከታተሉ ዘለኹም ዝኸበርኩምን ዝኸበርክንን ሎማዓንቲ መደብ ንኣፍልጦ ሒዝናልኩም ቀሪብና ዘለና ብዛዕባ ሰሜን ኮርያ እዩ። ጥዕና ናይ መራሒ ሰሜን ኮርያ ኣብዚ ሕጂ ብጣዕሚ ኣዛራቢ ኮይኑ ኣሎ። እሱ ጥራይ ዘይኮነ ካልእ እውን 12 ዝገርሙ ሕግታት ናይ ሰሜን ኮርያ ንኣፍልጦ ንክኸውን ሒዝናልኩም ቀሪብና ኣለና። ቅድሚኡ ክንዛረቡ ደልና ዘለና ግን መቸም ንኤርትራ ሃገርና ዝበዝሑ ሰባት እንታይ ይብልዋ ኣይጠፋኣኩምን እዩ፣ ናይ ኣፍሪቃ ሰሜን ኮርያ እዮም ዝብልዋ። ብኸመይ እዩ ከዓ ምስ ሰሜን ኮርያ የመሳስልዋ ካልእ መዓልቲ ክንገልፆ ኢና። ስኹም ውን ናትኩም ግምት ኣብቲ ኮመንቲ ፀሓፉ ኢኹም። ብኸመይ እዮም ንኤርትራ ካልኣይቲ ሰሜን ኮርያ ናይ ኣፍሪቃ እናበሉ ዝዛረቡላ ማለት እዩ። እቲ ዝገርም ከ እንታይ እዩ፣ ኣብዚ ቀረባ መዓልትታት ዝኩር ኢኹም ፕረዚደንት እስያስ ኣፈወርቂ ከምዚ ጊሉ መጥባሕቲ ገይሩ ኣብ ስዑድ ዓረብ ኣሎ መይቱ ሓሚሙ ይበሃል ነይሩ። ግን እቲ ሓቂ ኮይኑ ተረጋጊፁ ዘሎ ናይ እስያስ ዘይኮነስ ናይዚ መራሒ ሰሜን ኮርያ ናይዚ ዲክታተር ፍሉጥ ብደረጃ ዓለን ካብቶም ቀዳሞት ኮይኑ ዘሎ እዩ። ብዝኾነ ናብቲ ዝርዝር ከሰጋግረኩም እየ። እዚ ፅሑፍ ዘ ሓውና ራእይ ዝፀሓፈ እዩ። ሰናይ ምክትታል። ፀብጻባት ስለያ ኣሜሪካ ከም ዝሕብርዎ ፕሬዚደንት ሰሜን ኮርያ ኪም ጆንግ ኡን መጥባሕቲ ድሕሪ ምክያዱ ኣብ ሓደገኛ ናይ ጥዕና ኩነታት ኣሎ። ኪም ብዕለት 15 መያዝያ ዝውዕል ናይ ኣባሓጉኡ ዕለተ ልደት ንምፅምባል ዝግበር ሃገራዊ በዓል ክሳተፍ ዘይምኽኣሉ ብዛዕባ ጥዕንኡ ጥርጣረታት ኣላዓዒሉ እዩ። 4 መዓልቲ ቅድሚታ ፅምብል ኣብ ሓደ ናይ መንግስቲ ኣኼባ ከም ዝተረኣየ፣ ብድሕሪኡ ግን ኣብ ዝኾነ ፅምብላት ይኹን ኣኼባታት ከም ዘይተሳተፈ ተገሊጹ። ካልእ ሓደ በዓል መዚ ኣሜሪካ ንሲኤንኤ ኣብ ዝሃቦ ሓበሬታ እዚ ብዛዕባ ዲክታተር ኪም ዝበሃል ዘሎ ሓቂ እኳ እንትኾነ ብዛዕባ ኩነታት ጥዕንኡ ዝርዝራዊ ሓበሬታ ክትረክብ ኣዝዩ ኣሸጋሪ ከም ዝኾነ ይሕብር። ሓንቲ ካብ ኣብ ጉዳይ ሰሜን ኮርያ ተተኩር ጋዜጣ ደቡብ ኮርያ ፕሬዚደንት ኪም ብዕለት 12 መያዝያ ናይ ልቢ ምርመራታት ከም ዝገበረ ሓቢራ። ነዚ ናይ ልቢ ምርመራታት ዝገብረሉ ምክንያት ካብ ዓቕን ንላዕሊ ሽጋራ ብምትካኽ ክራሽ ከምኡ ውን ፀዓቂ ስራሕ ዘስዕቦ ክኸውን ከም ዝኽእል እታ ጋዜጣ ብምሕባር ኣብ ሓደ ህያንስጋስ ዝተባሃለ ከባቢ ኣብ ዝርከብ ቪላ ክንክን ይግበረሉ ከም ዘሎ ጠቒሳ። እቲ ፀብጻብ ብተወሳኺ ኩነታት እቲ ፕሬዚደንት ቁሩብ ምስተመሓየሸ መብዛሕትኦም ዝከታተልዎ ዝነበሩ ሓኻይም ናብ ከተማ ፒዮንግያንግ ከም ዝተመለሱ ሓቢሩ። ሲኤንኤ ካብ ሚኒስትሪ ምክልኻል ካብ ሚኒስትሪ ሕብረትን ናይ ሰሜን ኮርያ ብዛዕባ እዚ ኩነታት መብርሂ እኳ እንተሓተተ ዝኾነ መልሲ ግን ኣይረኸበን። ብዛዕባ እዚ ዝዝረብ ዘሎ ግምታት ካብ ሰሜን ኮርያ ንጹር ሓበሬታ ክርከብ ኣዝዩ ኣሽጋር ምዃኑ ብፍላይ ከዓ ንሓይልታት ስለያ ኣሜሪካ ሓደ ካብቲ ቀንዲ በዳሂ ጉዳይ ኮይኑ ጸኒሑሎ። ሰሜን ኮርያ ብዛዕባ እዚ ከም ሓደ መለኮታዊ ሓይሊ ከም ዘለዎ ኣብቲ ሃገር ብብዝሒ ዝእመነሉ መራሕያ ዝካየድ ናይ ሓበሬታ ምልውዋጥ ብጥብቂያ ትቆፃፀሮ። ካብ ወግዓዊ መርበባት ሓበሬታ ንውሕ ዝበለ እዋን እንተጠፊኡ ኣብቲ ሃገር ይኹን ኣብ ደገ ሞይቱ እዩ ዝብል ጥርጠራን ወረን እዩ ዝዝርጋዕ። ሰሜን ኮርያ ዝኾነ ናይ ናፃ ፕረስ መሰል ዘይብላ ሃገር ምዃና ካብ ላዕለዎት መሪሕነት ናይቲ ሃገር ዓብ ፀቕጢ ዝፈጥር ጉዳይ ምዃኑ ይዝረብ። ዋላቲ ብመንግስታዊ መራኸቢታት ዝውሃብ መብዛሕትኡ ፕሮፓጋንዳ ዝተዓብለለ ሓበሬታ ብደቂቕ ተጻርዩ ከም ዝመሓላለፍ ይፍለጥ። መያዝያ 15 ዕለተ ልደት ኣባሓጉኡ ንፕሬዚደንት ኪም ማለት መስራትን ቀዳማይ ንመራሒ ሰሜን ኮርያ ኪም ሶንግ ካልኣይ ትበዓለላ ዕለት እያ። እዛ ዕለት ኣብ ሰሜን ኮርያ እታ ዝኸበረት ህዝባዊት በዓል ምዃናን ልዕሊ ከምቲ ንኸም በዓል ልደት ክርስቶስ ክርስትማስ ኣብ ካልኦት ሃገራት ገይሩ ንምብዓል ዝግበር ፅምብል እዩ ዝካየድ። ሰሜን ኮርያውያን ናይ ሰሜን ኮርያ ክርስትማስ እዮም ዝብልዋ። ብኩራት ናይዚ ፕረዚደንት ኣብ ዝዓበ ፅምብል እምበኣር ነቲ ጥዕንኡ ብሰንኪ መስተን ሽጋራን እናንቆልቆለ ክኸይድ ከም ዝፀንሕ ዝወሃብ ዝነበረ መግለፂ ዘራጉድ እዩ። ብዘይ ዝኾነ ከቢድ ናይ ጥዕና ሽግራት ካብ ከምዚ ዝበለ ዓብ ፅምብል ክእለ ከምዘይክእልን ብከቢድ ሓሚሙ ክህሉ ከም ዝኽእልን ዘሎ ጥርጣረታት ሓቂ ክኸውን ተኽቁሎ ከም ዘሎ ብብዙሓት ይግለጽ ኣሎ። ሰሜን ኮርያ ኣብ ዓለም ከም ተራ ነገር ዝቑፅሩ ከም ነፃርኢቶ መሃብ፣ ሃይማኖታዊ ናይ መጻኢ ምድዋል ዝኣመሰሉ ቀለልቲ መሰረታዊ ነገራት ብሕጊ ትኽልክልን ሸለሊሉ ዝጠሓሰ ከዓ ብሂወት እተቕፅዕ ሃገር እያ።
قلت لهم بقار قالوا خافتهم درجة أبسمين كوريا تراين رغبهم قالوا أمون أب إرتر هاجرنا زوفترات زغنو فليز بولو أسكقت حقتات زرزيرة أوربولكم مكتزالكم كم كدامي يعدم سمين كوريا عسر تغلت زغرمو حقتات وطرح عدم بزعبا مغراج صغر رئيسي أب كل تشعين عسر تسلسان برزيجنت سمين كوريا كيم جونغ اون سمين كورياويان كزوترو وزلوم عينت كدي أكما أقما وي أمشاشتا تسوغر رئيسي قدب كغبرولو وسينو أفتها قر بتغلال لا عشران شو منتن عينت كدي كهولو أوجو إتن عسر تا عينت ديك تبعاتيو تراي قوانان كلوا إتن سترفع عسر شو منتن دوما ديك نستيو زملكتاين حد غافتو مستقل كولو كدي أكما أقما دوما إذن إحنا جنترا نبلو عينتيو إتي نزح حقي إذا فلين زيرت عاونز قبر دوما فعلو بريزنت كيم أون زي كتولو مخانيو أون زدك أمالو كدي أفتي بحقي استفقده زرزر يلن سلزي أفتهاجر دوفيرو ويون بزي فلات كمناتو قدي أكما أقما زدك أمسب انت ترغيبو بزي زخوني قد مقنات موت يغدسع زقرمي أبوانا ختما نزنو بروسابات بمنجس استفقده لهم ترايهم أب كار علم أبوانا ختما منبر نعم موجود دايمبر نبرايت منبر زبلك أكال منجستي يلن أب سمين كوريا جن إذا جودايك اللي لايكونن وانا ختما سمين كوريا بيونغ يانغ مس منجستي تبغ ركب المفتاح زتعوتو ومنعت سبس أجان زي قاعدة ترايا تنجد نزخت جبر أنت زي كيلكا أب زخت ما كتنبر فقط كتركب أي تغلن أمريكا كل خدمت ألو حق سمين كوريا أب جزية بريزنتاو مريكا كل زيغا خدمت كمزلوه يحبر أب سمين كوريا بريزنتاو مريكا يقبر ديو تبلو تلوهم اتزاقرم أب ستوصن عمدات مريكا زكايد كوانتوخوني بزيكا اون مستدرابيتو أم مريكا زغرب كالو حسئي تهودا داري يلن سلزي نفس وكف زيغا خدمت انتوخينو نكيم جون اون ترايو زدمت اتزاقرم سمين كوريا وقعو سما ديميكروساوي هزباوي ريبابليك سمين كوريا ايات بحال كمزناتنا هكدف زعينو تيو انتو خوني هزبي اتهاجر زروغبو ديميكراسي يلن افتهاجر ريبابليك ياخ بحال زخل زخون امرون يلن كلتاكي زي زخون نقون نسدرابيتن زوود عدر كال ازيقا كمستفتر امسيلكا ديميكراسي قلو نمبال ناي بولوتيكا تواسقو كمستسرحون يفلد كتر سالستان اتكاتاتولو تلبيجين بمنغستي يوهسن اب هاگر سمين كوريا تنبر انتخونكا دس بلكا فيلمي ويكال زيناتات كتكاتاتل اي فكر دكانيو هلو كنسات عالم كتكاتاتلون اي تغلنيخا اب تهاگر سلستة بمنغستي ملو امكوصار زقبرلن مدبرات تلبيجين قالوا اذن مدبرات تلبيجين زفنوو مدبات مبزاحتي اتدقاقامي پروپوغاندا سلزخوني اسل چاوكان تخوني كال امبرات زيبولو هزبيجن نعو اترايو زكتاتل كتر بعته متحف قدس مونان اي فكدن اب هاجر سمين كوريا متحف قدس مونان ناي معراباوي بهل غير كاس لذي حسب بترست خونن اي افتا هاجر كتملخو زلكا نغر منغستن امريحنت زلو سدرابيت كيم جونغ اون يو اتي منغستي حزب سمين كوريا نسدرابيت اون كمتا اوت كملخون كمزلوو فولي حيلي كمزلوون بستفل عليه مغدي يغسغس نفس وكف زيغا يخون بصحي اب حاولتي أبون أبا حقون بريزنت أون أبزو تحل الأوان نافتا حاول تخسى قد يقدد مسحف قدس حيث كامس تركب عدلين يانتونكا ما أسرتي انت زي كوينو غاء بهيوات كتكتسع تخيل قد راح مشته نفس درابيت زم حلالف قبن حادة كافتي زودونتو أريميناوي حق السمين كوريا حادة والكأسب زقوبر قبن مقطعتي نفس درابيت متحل لافيو نا أبنت أبيت ما أسرت تنحي كامستهدم كلهم أبالات سدرابيت كا بابا حقوتات كا حتى ناناتكا ولدغا دكغا يغطعون إذي حق زي قبنياتات كا بحق كاملوت ونمكلي خال تواهيلو زكبر زي سبقاوي حق يو بوحدو حبرات هاقرات كم زعينة مقطعتي أنتار سبقاوي مسالات سلزغوني زيتوغن نانا يخون مبر منقستي نات حقي كامتكام عدي وعلن أفقد بيت ما أسرتيهن عطوبان قلانت قولي حوم كم زرأيو يزرب كوتروشي ديشته نايديقة بتاحتي بنات نت أين كاسا أصون نافسة من كوريا قد بتصح انت دليخا بزي تقوات أطاري نابدلايك أبوتا قد بتصح أي تغلن بمنقستي مكتتال زقبرولوم نايقو عزو مراحتي ويتحبابرتي أمنات قو عزو زقلو سوو
ولا كابت دي كسولو خفل واتيخا كاب كالتري هوتيل زوار كتبل انت دليغاون بزيزغوني سمين كورياوي عجاب من كل سقاس يلن بخالة أزرار ربا أب سمين كوريا ولا بتحقون لكع كم ديقاتات اتهاجر زخونة مثل إيه بالكان كوتر شو عطي ديك نستيه واتهادرات سنكور هوت يحلفا ديك نستيه واتهادرات اتهاجر معاتا وساعتات زوسد الممد يكايديا كل جزء سمور من رشا من انتخ كايدا غا محاورا بحبر تأثيرا ويد ما بجمد بحبر أكسادا بجمد تأثيرا كمزم رشا يقبر كل انك وتهدراوي من رشا استساتفا ديك انستيو لك حدا عينت نايت اقول رئيس قد غلوان كمون لك حدا عينت قول ناخ قبرا يقددا ابيت مرت دماء سنا حساب اتسرعات ابرئيس النمسرات بغانقا انجليش نا امريكاويان كنتفو امينا انا بلا خمز زمرا يقبرو قوتر شو منته مكينا مزوار اي فكادن اب سمين كوريا مكينا خزورو زفكادن لوم لعلوت سرحت نياتات مالت بوليتيك نياتات رأيهم بغنغام كاب شي حساب حدا ميتاويت كساب عسر تميتاويت زغونة زيغاتا ترأيهم مكينا زونونو قطر تشعاتب نابدقي مدوال بموت يغطسع نابدقي خدوول انت ترغيبكا كساب نايهوات مقطعتي كبنيل كبنيلكا يغقل اب كلتشحن عسر تغلتن اوشي تستاديوم كوينو نابدقي خدوول استرغب زيغا بأبالات بوليس منقستي بغد تابتيت كم استغطلة يزرب ازي اب قدم اشاحات حزب استقبل قتلت اب حزبي رعدس لزفتره اب مهدام بزقات امز قطقط كالوت شدش سبات شعن شعي هوتوم سئنوم اتو منقستي نتي بسنكس قطقط زقات امموت حالا فنت اي وصدولون قطر عصرته رئيتون حساباتن مهاب اي فكادن نمرحينت اكايدا اون ويون اكايدا منقستن حقن زنقف زخون حساب انتلكا نايب ناب حدا نايبيت مرت مع عسكر كمت الاخ يقبر افتو بوتا امرها بسنا حساب ات منقستي كساب زحت سب بزوح مفرعن قفعن تقبل ات علاما ام امود اتا مسنا حساب منقستي اب حدا مسمر كمت مقباريون قوتر عصرته حدا كاب هاجر موصا اي فكادن زخونا زي قاسي من كوريا بقزاء فقادو ولا نابز قريبة هاجر دوب كوريا خزنا قاعدو خوتس انت ترقيبو يهدنن ترير مقطعتن يبينن ناي سمين كوريا خمس سمعكم بالتعمي زقرم زدنسو حقداتيو زلوم سلاتي كتكتاتو لنا سنعكم بلبي نمسقناكم سلام شد انسي ينالا انسي ما شاتي تمع قبر كي يتلواتي